جمال محمد است، حیدر بہار باغ خصال محمد است، صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا اور حضور علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ دے اندر اپݨی عقیدتاں تے محبتاں دے اظہار توں بعد علامہ اقبال قلندر لاہوری محسن پاکستان عاشق رسول حکیم الامت علامہ محمد اقبال فرمیندن کہ فتویٰ ہے شیخ کا یہ زمانہ ہے قلم کا، دنیا میں اب رہی نہیں تلوار کارگر، لیکن جناب شیخ کو یہ معلوم نہیں، مسجد میں ابھی آواز ہے بے سود و بے اثر، تیغ و تفنگ دست مسلماں میں کہاں، ہو بھی تو دل ہے موت کی لذت سے بے خبر، کافر کی موت سے لرزتا ہو جس کا دل، کہتا ہے کون اسے مسلمان کی موت مر۔ ہم پوچھتے ہیں شیخ کلیسا نواز سے، مشرق میں اگر جنگ شر ہے تو مغرب میں بھی ہے شر۔ باطل کے فال و فر کی حفاظت کے واسطے یورپ زرہ میں ڈوب گیا مسلمان دوش تا کمر۔ حق سے اگر غرض ہے تو زیبا ہے کیا یہ بات، اسلام کا محاسبہ اور یورپ سے درگزر۔ علامہ محمد اقبال فرمیندن کہ ہند دے پیراں نے، مشرق دے پیراں نے فتویٰ ݙے ݙتے کہ ایں دور دے اندر کشمیر دیاں دھیاں لٹیج ونڄن، قرآن کوں بھا لڳ ونڄے، اسلام تے حملے ہوون، نبی دی ختم نبوت تے حملے ہوون، دین تے حملے ہوون، غزہ دے اندر 15,000 مسلمان شہید وی تھی ونڄن، لیکن تساں فتویٰ اے ݙیوݨے کہ اے دور امن دا دور ہے، قلم دا دور ہے، تلوار دی ڳالھ نہیں کرنی۔ اساں اگر تلوار دی ڳالھ کروں، محمد عربی دے نظام دی ڳالھ کروں، جہاد دی ڳالھ کروں، لوگ اکھیندن کہ سئیں جہاد دی ڳالھ کرݨ والے دہشت گرد ہن، اے ایکسٹریمسٹ ہن، اے جناب انتہا پسند ہن، شدت پسند ہن۔ تے میں کہ جناب سوچ سمجھ تے ڳالھ کیتی کرو، قرآن توں دور ہیوے تساں، دین توں دور ہیوے تساں۔ لوگاں کوں دین دے مستحبات، رسول اللہ دی سنت، اسلام دے اخلاقیات، اسلام دی تہذیب و تمدن دا اتنا پتہ کائنی جتنا انہاں کوں یہود و نصاریٰ دی تہذیب و تمدن، یہود و نصاریٰ دی اخلاقیات، یہود و نصاریٰ دے جڑے وݙے ہن کنجر کنجریاں، جتنا انہاں کوں انہاں دا پتہ، انہاں کوں اپݨے وݙیاں دی تاریخ دا کائنی پتہ۔ مسلمان کوں انہاں کوں اے پتہ ہے کہ جناب انگریز دے کیڑھے کیڑھے کنجر ہن، ہندوستان دے کیڑھے کیڑھے کنجر ہن، کیڑھی کیڑھیاں کنجریاں ہن۔ انہاں کوں پتہ کائنی کہ محمد عربی دے غلام کیڑھے کیڑھے ہن، کنہاں کنہاں نے دنیا دے اندر حکمرانیاں کیتیاں ہن، کنہاں کنہاں نے دنیا دے اندر رسول اللہ دا نظام چلائے، قرآن دا نظام چلائے۔ اساں ڳالھ کروں، اکھیسن مولوی دہشت گرد ہن، ساݙے اتے پرچے وی کٹویسن دہشت گردی دے، 780 دے۔ او جی، اے کہ جہاد دی ڳالھ کریندن، دین مصطفیٰ دی ڳالھ کریندن، تلوار دی ڳالھ کریندن۔ میں اکھیساں ہݨ ݙسو، رب دے وی فتوے لیسو، اللہ 9ویں سپارے چ اکھیندے، فلم تقتلوهم ولكن الله قتلهم وما رميت إذ رميت ولكن الله رمى۔ اللہ فرمیندے، میرے حبیب، بدر وچ جیڑھا تیں جہاد کیتے، او تیں نہیں کیتا، او رب کیتے۔ ݙسو، اللہ وی دہشت گرد ہے؟ نعوذ باللہ۔ اللہ کہندے، میرے حبیب، جیڑھا بدر دے اندر تساں کافراں کوں قتل کیتا ہئی، او تساں کائنا کیتا ہئی، او رب کیتا ہئی۔ وما رميت إذ رميت ولكن الله رمى۔ میرے حبیب، جیڑھے کافراں کوں تساں پتھر وی مارے ہن، او تساں کائنا مارے ہن، او رب مارے ہن۔ ݙسو، جہاد تاں رب کریندے، اللہ آکھے، ولقد نصركم الله ببدر وأنتم أذلة۔ میرے حبیب، اساں بدر وچ مسلماناں دی مدد کیتی ہے، گھوڑے ݙو ہن، اٹھ تلواراں ہن، رب مدد کیتی ہے، تاں فتح ملی ہے۔ فکفی اللہ المؤمنین علی القتال۔ اللہ فرمیندے، میرے حبیب، اساں حنین دے اندر مسلماناں دی کفایت کیتی ہے، مدد کیتی ہے۔ ݙسو، جہاد آلیاں دی مدد تاں رب کریندے۔ اے ہݨ اے پروفیسر صاحب آیت پڑھدے پئے ہن، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا۔ اے تاں ساریاں سݨے کہ اللہ جیڑھا نا اپݨے نبی اتے درود پڑھدے۔ کݙاں سݨے بھئی اللہ بندیاں اتے وی درود پڑھدے؟ سݨے بھئی کݙاں؟ کݙاں سݨے بھئی اللہ نبی دے علاوہ، اپݨے محبوب دے علاوہ کہیں ٻئے اتے صلوات پڑھدا ہووے؟ اے سݨائے؟ سݨاوݨا چاہیدا ہے نا مولویاں کوں۔ قرآن وچ اللہ فرمیندے، ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ میرے حبیب، جیڑھے اللہ دی راہ اچ شہید تھیندن، زندہ وی اوہے ہن، جیڑھے اللہ دی راہ اچ مصیبتاں برداشت کریندن، تکلیفاں برداشت کریندن، خوف برداشت کریندن، ہتھکڑیاں برداشت کریندن، ظلم برداشت کریندن، ول وی اللہ رسول نال کھڑے رہندن، ہٹدے نہیں، استقامت نال کھڑے رہندن۔ اللہ کہندے، پریشان نہ تھیون، أولئك عليهم صلوات، ایہا لوگ ہن جنہاں اتے رب خود صلوات پڑھدے۔ ہݨ اللہ آکھے، اللہ دا کہیں تسبیح چھکݨ والے اتے درود کائنی پڑھدا، اللہ دا کہیں چلے کٹݨ والے اتے درود کائنی پڑھدا، اللہ دے نماز کہہ، رب دا کائنی آکھے بھئی میں نماز، صلوات دا مطلب ہی تاں درود ہی تھی سڳدے۔ رب نماز تاں نہیں پڑھ سڳدا نا انہاں بندیاں اتے جیڑھے تکلیفاں چا